آفرند گشاں کے آفرند کل رنداش جوانے پچے کے آفرند دیگاش پھدا دیوارا ریم و بوچ درشک و دار رزاں ہمیں ڈولا زندگی رواں بھی بلوچستان یک ہوشکا وگیں دے ایدا گیشترا بے افیو ڈکالیں پھواں کے تو مردم ہر دم ہداش دعائیں لوٹاں کہ اللہ ہے رکی ہوراندہ پھر کھاں اوٹھ گاں شیرے نا وقت دعا قبول بانتے ہور گواراں زندگی اگدے خوشیا رواں بھی سیوی کچی ناڑی و دومی الکہاں ضرورت کرپاسو منگ کشک باں ہمیں رنگا زندگی ہر روشی ضرورت پیلو باں وقتے کے ہور نگواراں تو مردم لوگانی درہ ڈھنگرا دنت اولاف شو آدھا خراسان و سندھا رواں وقت وقت مزائیں ہور گواراں تو سیلاف کھایا وہ کشت و کشار ہے امیداں آواریہ لوگ مردم مال و ساداراں آواریہ بست میں بندو بنواں دے براں اے رنگے حالاں غریب مردمانی زند اغد جنجالاں کوی پھچے کے بے ننگلو خوراکی بے درمانی و سہولتانی وجہج دے باز مردم مراں گیشترا سرکار فنڈا ندا اگر نیخے بدے دا دے آہاں گیشتر سرکاری عملدار و علاقہ میر و معتبر یا آہانی مردم باہر بانگ کھنا چونکہ جولائی 2020 تو دعا پی ڈی ایم اے داثریں کھلو ورگ سامان نصیر آبادہ باہر بانگ کھنگ بیتنا پدا کے سیلا فاختہ انتظامیہ گر ویلی مردمان دیگا پر اچ نیستر داروش مروشیہ روش سرانشتیاں بلوچستانہ گشے کے حکومت بس نام ہے پھچے کے حکومت عملی کرد و کار گندگان ہے نہ خاصے روڈے و نہ کہ خاصے بنیادی سہولتیں ہستیں نصیر آباد دولیں جاگیرداریں علاقہ تگشے کے تباہ و برباد ہیں ایرا کل سرکار سردار ہیں یا میر ہیں ہچ بنیادی انفراسٹرکچر نیستیں سرکاری اسپتالہ نہ ڈاکٹرے نہ سر درد گولیے دے کسے یار دست کھوی ایرا کے سیلاب خیت بڑھ نقصان و فائدہ آواری کھایاں نقصان آہاں پکے غریب و بے وساں و فائدہ ہماں کے با اثراں یعنی ویلیاں پا آختیں زردارانی لوگا رہو اے لکا 2010-2012 سیلاواں گندگ بیتنا جولائی 2020 تو دعا بیتنے وشیاں ہوراں پدا دے سبز و گلزار بھی تھا جو سبز بھی تھا مال لاندو بھی تھا دیہا کمبھی رستگاں ہر کس سوار تو شکر خدا چک کمبھی یعنی پولگا درکب تھا کمبھی پاڑا دے پاڑ نہ دے جاڑا دے ناگمانی اگدے ہور گرتنا پدا دا اگست گڈی سرا گرتش حکومت برائے نام بستگیں ڈیم پرشتگاں او پیل میں بلوچستان آفاں بیڑ تھا امبری آفار مزائیں زوریت کہ انگریزانی بستریں دگو پہل دے بورن تھی کہ 100 سالہ دے گیشتر وقت بیگا باوجود دے آہار آفاں ہچ نہ کھلگا کو سلیمانہ گردہ مکرنا ہر جائے آف ہے بادشاہی بھی تھا لہڑو کھورانی کشا بستریں شہر آفاں گو ادا برتگاں مروخو بروخانی داں کو ہچ اندازہ نیستیں حکومتی کار سوائے ٹی وی آج علاوہ تھی ہمدا کسا نہیں تھا بڑے ہوراں پدا کوئٹہ رابطہ پھیل میں بلوچستان سستا پنجرہ پول بی بی نانی پول و بولن دگ مستر بارے آواریہ گیس پائپ لائن آفاں بڑھتا بعض روشاں دگ اشک بیگا باوجود دے نے دگ بحال بھی تھا اور نئے کہ گیس پائپ لائن جڑتا جلمگسی اولاش آفاں پھرت پدا نصیر آباد جعفر آباد و صحبت پور دے سیوی ہے کھورانی آف و بندنی پرشگ و جاج بعض متاثر بھی تھا نصیر آباد ڈویژن اگر 100% نہ تھے 99% ضرور متاثر بھی تھا پٹفیٹو ربی کینالا ہلکھانی ہلک زرتگاں مردمہ سا رکھا پر شاخ و روڈانی کڑ گتھا ٹیپلا روڈیاش مردمہ کھڑو کھنگا پر جاگیردارے پلواج فائرنگ واقعہ دے اشکویں جاگیردارانی فصل رکھا پر باز ہلکھاں آف یلا دیکھ بھی تھا بعض روشاں شدی یا نشتر مردمہ پر رضاکار و خدا ترس مردمہ نغن بندوبست خدا پاسکو دان خراب بیگا کے باوجود دے سرکارہ کس سارے ہچ نہ دا تھا کو سلیمانہ دے ہوراں بڑے نقصان دا تھا مردمو مال مرتگاں لوگ آفاں برتگاں راجن پور دے در پدر بھی تھا
ادا دے سرکاری کمک بارواہ ہچ ناش کو دیں ودی مردمانی مدد کھنگا پہ بلوچ راجو بلوچانی پلواجہ کو سلیمان ویلی ہم پہ پیادگیا کو درنگا سر کھننا ہمودا سر بیتگا ہمیں ورنہ یعنی ہمت حاصلامے کہ پھدا آہاں موٹر سائیکلانی دگ دے بحال خدا ڈیرہ غازی خان کوئٹہ مکران کراچی و دومی باز انداز ویلی ہم پہ پوڑی کھنگ بھی تھا ہدیں ایک آر کھمیں آسان بھی تھا نصیر آباد یونیورسٹی کالج آف ڈیرہ مراد جمالی خادمین نصیر آباد لٹریری فورم و تھی باز تنظیم و مردمہ ویلی یعنی مدد کھنگا پہ نغنہ بندوبست خدا استا ممن جھٹپٹ صحبت پر تمبو و تھی باز ہندانی سوشل ایکٹیوسٹاں ودی وسو واقع مدد خدا اے باروا ہندو کمیونٹی ہے کرد قابل تعریف ہیں اے حالہ پدا 5 اگست 2022 حکومتہ نیشنل ایمرجنسی ڈکلیئر خدا حکومتی اعداد شمارہ 33 ملین مردم درپدر او بیلو بیتگاں ہمیں رنگا اے آفان 930 ہفت مردم مرتگاں NDMA گشتنا امبرا یس 6.6 ملی میٹر ہوران گڑتا اے ہورش معمولہ 261% زیادہ تھا ہمیں ڈیٹا مطابقہ بلوچستانہ اے ہور 4.4% ہر سال یہ ہورانش گیشت ربی تھا گراؤنڈ ریئلٹی و حکومت گشگا اے سیلاب 2010 سیلاباش باز مزنے 2010 تقریباً 4.5 مردم مرتگاں ہمیں رنگا 2012 کو سلیمانہ جے آختیں آفاں نصیر آباد ڈویژنہ مزائیں تھاوانی دا تھا مان کہت کہ 2022 سیلاب نقصان اے ہر دو نش گیشت رہیں 28 اگست 2022 وزیر اعظم شہباز شریف نصیر آباد ڈویژن تھرگا آختا ہمودی سوشل ورکر و گراؤنڈ سرا کار کنوخی مردمانی گشوا قدوس بزنجو آہنگے مردمہ شہباز شریفار ودی دروغ انکارانی سرا مطمئن کنگا پہ یک عارضی ریلیف کیمپے جدا بلوچستان اور میڈیا کوریج نبی کچھائیں ہدیں ورنہ یا سوشل میڈیا سرا ایک کار خدا پھوڑیو حالانچ باخبر کنگا پہ سوشل میڈیا استعمال کنگ بھی تھا ہمیں سب باج حکومت کارکردگی پدر بھی تھا چی روش گشاں کے حکومت نیٹ ورک بند کھوگا کسے گشی کے ایک کسے ٹیکنیکل خرابی ہے لیکن بعض مردمانی خیال ہیں کہ حکومت ودی کارکردگی لکھنے واسطے کسے نیٹ ورک بند کھوگا ہزار مردم بولانے گٹ سرا دگے تیار بھی انتظار رکھنے تھا وہ ہزار انانی ودی لوگ آج رابطہ نیا کہ موبائل ٹاور سگنل بند کرنے بھی تھا تھی ہے